مساجلة شعرية تعبر عما فيها. البداية لصالح الخلقي يقول: لقمان يحكم من تكلم في العرب ولا يعيبه من عيوب الناس عيب. لقمان يحكم من تكلم في العرب ولا يعيبه من عيوب الناس عيب. قل للجمالي كفقوا علام الدرب يوم كان ساير عند ضيف الله دريب. جواب الشاعر الكبير عبد الله الحبيشي يقول: يا أخو علي لو من تلم كذبه صرب، إن قد علي راعي غني ظاهر وغيب، لو هو مجاهد مثل غيره ما هرب يوم عاب جساس بن مرة في كليب. جواب الشاعر الكبير بشير المنيفي يقول: يا صالح الله يصلحك ليش الذرب، أنت ولقمان اليماني يا شعيب، تشتو تداووا في علي داء الجرب وقد تغلغل داخله والراس شيب، الحق حصحص وأول الصدق اقترب، نكشف خبايا مختفية عن صهيب، حرام لو يتقطع العالم إرب، ما يقتطع من عادته والطبع سيب، مطال لا شاف المره سار اقترب، ما بين صنعه والمصانع والعليب، جدره مهوي لا لما البرق اخترب، وهو يقلد دايما شاطر وذيب، قرب لجساس الرواني والمرب، ومن بالاسود يا ضياء من دون ريب. جواب الشاعر الكبير علي أحمد الراعي يقول: الهاشمي غادر وابو طيبة ورب، والغير شلوا زارها ريبه وغيب، أفيون حفوها ولفوها جرب، والجيد من فصل لها شنطه وجيب، وسخروها في الملاهي والطرب، وذي نذر وهبان والموهب وهيب، كم جرعوني كذب واسقوني كرب، لا ما تلاقينا تنجوا بالهريب. وسلامتكم.